محبتن جو ماڳ. آفيسر، اسان توکي پيري ٿا پئون، هٿ ٿا ٻڌون. اسان جو هتي توکان سواء ڪو به سهارو ڪونهي. نه ئي اسان جي هتي توکان سواء ڪا ڄاڻ سڃاڻ آهي. هر ماڻهو پنهنجو نصيب کائيندو آهي. جيڪڏهن لاهوتي هتي آيو آهي نه، ائين سمجهه ته هي به پنهنجو هتي نصيب کڻي آيو آهي. ڪاڪا وسايا، مان سمجهان ٿو ته هاڻي سڄي ڄمار اسان جي هتي گذرندي. ڪير آهي جيڪو هاڻي اسان کي ڇڏائي؟ ڪاڪي، گهرن ۾ هاڻي ڇا آهي جو هتي ويهي پنهنجو وقت گذاريون. امان، گهر ۾ وينديون آهيون ته پنهنجن جي اڪير اندر ۾ اڌما مچائي ڇڏيندي آهي. ان ڪري ٻاهر وڃي انهن جي راهه تڪيندي وقت گذارينديون آهيون. هائو امان، وڃي ٻاهر پنهنجن جا دڳ ۽ رستا تڪو. توهان جا نيڻ ٿڪجي پوندا. هاء هاء پر مارو نه موٽندا. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.